تون چاچي پٽيل سان ڇو وڙهيو آهين؟ هيڪي اڍنگي ڳالهه ڪئي. ان تان جهيڙو ٿي پيو. ۽ ڪهڙي ڳالهه آهي؟ مون کي ٻڌائڻ جهڙي ڪانهي ڇا؟ نه نه، ائين به ڪينهي. انهيء ڳالهه جي مون کي خبر آهي. هاڻ تنهنجي زبان تي نٿي اچي ته اها ٻي ڳالهه آهي. هائو، ان ڳالهه تان جهيڙو ٿي پيو. اي پٽيل جي اها ڳالهه صحيح آهي. تون اجايو هن سان وڙهيو آهين. اي سرهي، تون هي ڪڄاڙو ٿي چوين؟ آئون سچ ٿي چوانء. هي سڄو ڪم ماسي جانل جو آهي. ان ۾ پٽيل جو ڪهڙو ڏوهه؟ ۽ مان جو؟ ماسي انهي ڪم ۾ دل و جان سان راضي آهي. پٽيل کي پاڻ چيو اٿس. اي پر سرهي! ۽ منهنجي خيال ۾ ته اهو چڱو ٿو ٿئي. اي سرهي! مون تان ماڻهو کلندا. ۽ جيترا وات اوتريون ڳالهيون. ماڻهن کي ڇا آهي؟ ڀلا اسان پنهنجي مرضي مطابق زندگي گذارينداسين يا ماڻهن جي مرضي تي؟ مطلب ته تنهنجو ٻير آيو آهي. مسلماني احساني، ان ۾ پريشان ٿيڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ ان ڳالهه جو تون فڪر ئي نه ڪر. ماسي جو ته گيهه ۾ ٽڪر ٿو ڪري. اي چڱو چڱو، مون کي پاڻي پيار. ڇا ٿو ڏسين سارنگ؟ مان پنهنجي سونهن راڻي جا وار پئي ڏٺم. هم. ها سونهن راڻي. ڇا؟ تنهنجا وار مون کي ڏاڍا وڻندا آهن. صرف وار بس؟ هونء ته مون کي تنهنجي هر ادا موهي وجهندي آهي، پر وڌيڪ مون کي تنهنجا وار ۽ اکيون وڻنديون آهن. توکي منهنجون اکيون ڇو وڻنديون آهن؟ مان تنهنجي اکين تي هڪ شعر به لکيو آهي. اڇا. مون کان منهنجي دوستن به پڇيو ته هن شعر ۾ تون ڪنهن جي اکين جي ڳالهه ڪئي آهي؟ پوء تو ڇا چيو؟ مون چيومان ته سونهن راڻي جي اکين جي سونهن بيان ڪئي اٿم. اهو شعر مون کي نه ٻڌائيندين ڇا؟ ٻڌائيندس، ضرور ٻڌائيندس، ڇو نه ٻڌائيندس. ان فون کي به هينئر اچڻو هو. آفيس جو نمبر آهي. هلو. جي جي مان ڳالهايان پيو. ها. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.